أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز ناظرین، معزز سامعین کرام، ہم آپ کے چینل میں خوش آمدید کہتے ہیں، ویلکم کرتے ہیں۔ ہمارے چینل کو سبسکرائب کریں۔ اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش رکھے۔ ناظرین کرام، آج ہم انشاءاللہ تعالیٰ اس ویڈیو میں قرآن پاک کی سب سے بڑی آیت الکرسی کو تجوید کے ساتھ اچھے طریقے سے پڑھنا سیکھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا ہو، اللہ لا الہ الا ہو، الحی القیوم، الحی القیوم، اللہ لا الہ الا ہو، الحی القیوم، لا تأخذه سنة ولا نوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، إلا بإذنه، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، أيديهم وما خلفهم، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، من علمه إلا بما شاء، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما، ولا يؤوده حفظهما، وهو العلي العظيم، وهو العلي العظيم۔